سان ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز، تازه ترين بليٽن ۾ ولي محمد چاڙهو حاضر آهيان. رپورٽ شامل ڪريون ٿا قاضي احمد جي سائل لاکو جي. پاڪستان تحريڪ انصاف ويلفيئر ونگ جي مرڪزي نائب صدر ۽ سابقه صوبائي وزير حاجي مظفر شجراع قاضي احمد سردار گارڊن ۾ سردار ڄام تماشي انڙ سان ڀاء رئيس ڄام سليم خان انڙ جي وفات جي تعزيت ڪئي. ان کان پوء تحريڪ انصاف هائوس قاضي احمد پهتو جتي پاڪستان تحريڪ انصاف تعلقي قاضي احمد جي جنرل سيڪريٽري نورالدين قادري ۽ پاڪستان تحريڪ انصاف ويلفيئر ونگ جي مرڪزي جوائنٽ سيڪريٽري مير هدار خان جتوئي سان ملاقات ڪئي. سياسي ۽ تنظيمي صورتحال جي تفصيلي ڳالهه ٻولهه ڪئي وئي. حاجي مظفر شجراع چيو ته ڪارڪن بلدياتي اليڪشن جي تياريون ڪن، سنڌ ۾ پي پي کي ٽف ٽائيم ڏينداسين، پي پي ڪرپشن ذريعي هر اداري کي تباهه ڪري ڇڏيو آهي. هاڻي ملڪ جي باني قائداعظم جي گهر تي قبضي جي ڪوشش پيا ڪن، پاڪستان تحريڪ انصاف اليڪشن کي صاف ۽ شفاف بنائڻ لاء اي وي ايم مشين ذريعي ڪرائڻ چاهي ٿي پر اپوزيشن چاهي ٿي ته ڌانڌلي ذريعي اليڪشن کڻڻ چاهي ٿي، ان موقعي تي پارٽي اڳواڻ شاهنواز چانڊيو، نياز جتوئي پڻ موجود.